السلام عليكم ورحمة الله وبركاته. ما أنتم مقالك أودو حواي أبل ID غاب كل أسبوع سنة. أبل ID هروة أسبوعي مقالك هسين هروة أسبوع دقي. لكن في وقت جالس أسبوعنا وقت هراء هي تحسدا أمي سد حسن وكله كتبات. مقالك استعدي أوبا هنتاي وحكلي كسعيد يقف كمرك أبل ID غاب كل أسبوعي. مقالك هني وحاربة أبل ID غاب كأسبوع سنة. سيدو كل أب ستور ك وحكاجب هني هاي قيب أدرسه. أدرس كسنة سيدي أبوهني. مرك حواي فيديو محدي كرا. all the videos كي مقالدي هراء da cusbuneysiinayo sababahan waxay tahay dad badan oo waxa arkay ee waa raacay wiilin wa ii shaqeeyay ay dhahayaan muqaalkani waxa uu aga faa'iideysanaa taleefan cusub oo iPhone X markaas ay waayay waxa la marka taleefankaani in Apple ID uu ku xirto sidoo kale qaybta App Store kan oo address-ka aan ku xirto aadina uu ii shaqeeyo marka muqaalkani inta sawaga hadla soo dhawaada asxaabta waxa kale oo rabaa insha Allah inaan si dhaqsi ah ku gaarno 1000 subscribers waaya u fadhina ila hadda 6000 iyo 5000 ma aqaano marka ma santiin muqaalkani gudugaleena qaybta ugu horeeso waxa suubina Apple ID ga ya Gmail ku xirana ee muqaalkani muwaaga hadlay qaabka Gmail ka loo suubisto ilaa waxa tahay muqaal kaliya bis waxa suubina Apple ID ga sida loogu suubisto ilaa Gmail qof walba inuu yaqaan ila tahay ee muqaal hadda kama suubinaay kaliya bis Apple ID ga hadda Gmail ayaa ku xirana kadib waxa ugu da qaybta App Store ke meeshaas ay cilad ka timaada ee kuma arkeysid wadanka Soomaali qaybta App Store ke waa inaad marka wadanka ku xirata address ay isticmaashaa sidoo kale muqaalka waxa kuu sheegay qaab fudud aad ku heli kartid address ilaa muhiimada address-kaasi wax kood kaaga dhacaayo kaliya bis in address sidaa muhiim ah si aad u isticmaashid qaybta App Store ee application-ka soo dagtid marka waxa suubina marka ugu horeeso qaybta koobaad Apple ID ga ayaa ku xirnaa taleefanka marka waxa galay qaybta settings-ka marka soo gashid isla markii taleefanka maadaama cusub yahay ku weydiinaa sign in to iPhone waa ku weydiinaa qaybta Apple ID ina kula xiratid waa ku dhufanay isla markii meesha aan ku weydiinaa Apple ID maadaama Apple ID aan lahayn qaybta hoos waxa doonaa don't have Apple ID marka dooratid saddex ayuu ku weydiinaa midkood Apple ID miya abuurnay oo cusub sidoo kale forget Apple ID hadaan xasuusan oo kale qaybta labaad aan doornay marka aniga waxa doornaa create Apple ID Apple ID ayaa abuurnaa way soo baxay xogaha qadkaaska cusulay first name and last name ay wiiti adwil saaxiibaanahay ay u soo bina first name ka ay gelina meesha marka adiga waxa gelinay magacaaga koobaad last name kana meesha waxa gelinay magaca aabaha ama awoogaaga shaqarta oo first name ka ay badan waxa uu qaraa magaca iyo aabaha isku dare last name kana awoogo kale marka last name ka ay gelina aadan kidib qaybtaan waxa gelinay waqtiga dhalatay kan nin yar waay waqti yar oo gelina okay kadib marka qaybtaan gashatid waqtiga aad dhashatay shaashada ayaa ka arkaysaan waxa suubinaayo kadib next ayaa tahay step kale oo ka gudbi next marka dad meesha marka wuxuu ku weydiinaa gmail kaaga marka waa inaa gmail leedah ama gmail waa inaa suubsataa dadan lahayn meesha marka waxa gelinaa gmail ka aniga gmail uu ii suubsan yahay kadib waxaad doonay next meesha marka waxa lagu weydiinaa password ee passwordka oo iPhone ku xogaa waadag yahay waxa laga baahan waxa tahay horta at least 8 characters oo badnaan meena 8 xarfood inay noqdaan sidoo kale waa inuu number ku jiraa sidoo kale upper case letters ee xaraf weyn waa in laga helaa iyo lower cases ka iyo xarfo yar yar marka intaas isku daray marka waxa kula talinaa haddii aad suubin su'aalahan magacaada ka dhigayso kale wax la aqoonsan karo waay waxa suubisa magac kale ka dhigo ama waxyaabo kale ka dhigo xarafkan capital ka bilaaw kadib number adeegso calaamadna adeegso calaamad at oo kale oo calaamad at ka ah sidoo kale dollar sign oo kale calaamad oo hyphen oo kale waxyaabaha adeegso aniga markaa dambeysha password-ka ayaa gashana qaybtaana ma ku soo muuji kari sababta for security ahaan waxa gelinaa password-ka inta gashana okay qaybta password-ka aad dhameystay password-ka waa gashatay kadib waxaan dhahaa nagaystay marka hadii magaca uu kugu suubsan yahay kala ka dhigtid oo ka diida waxa ku dhahaa macna password-ka iyo magacaaga oo Apple ID-ga in isku mid noqdaan qaybta Gmail-ka waa qalad ayuu ku dhahaa marka waa ka bedeli kartaa
هذا قيبته هو يبيدينا مرك كود أيو يبيدينا أو تلفون نمبر كي يوصل دراي مرك فراس ومالي سلام مرك وسوق بصدي ماشي أنا مرك تلفون نمبر كي يعيشنا كود أيه يوصل دعايو سلام نمبر كي تلفون كان هذا يكجرا verification code أيو يوصل درا لح نمبر سلام مرك أسيع جيلنا أيو قيبته أنا مرك وقصو صارو terms and conditions كي كتب agree يا ده كتب أكريا يا سيد دورني، مرك أكريد دورتي قيبتا هاد وحيارا يا نوديمان ودمينا أبل ايدي يا نوصو بحايو مرك انتا وكادمان قيبتا هوشي وباهان وحيطا قيبتا أب ستوركي وابليكيشن هذا لغل سود دكتو أوكي حوا قد كايغا عصلاي قيبتا هاد وإيدا ميستري مركو لاك وحو يغب بحايا verify email address مرك إنا verify greasit أيو يغب بحايا مدام مرك تاسو يغب بحايا تلافن كلا يسوقاتي و جيميل كاكدارتي مركو verify grina من قيبتان حاو كلو فاني ايفون كاد استعمالا قيبتان ولي verify email address ايا دورني كدب وحاو كو سود عسماش جيميل كي بوكس كاغا ايا كفيرني مارك كود ايو يسو ديرا قيبتان حو يسو قرا جيميل كمغا ايو سو قبصدي سندي كود ايا ان راي كود او ديرسانا قيبتي جيميل كي كود كاس مارك جيميل كود كو سودعا اوكي وي سو دعي كودكا كودكا يا ميشن جرينا او وقلدي لا تيشن عربي سو توني تدو ساشي لح لا تيشن كودكا قلد ميش لواتاني لوان كدي لا تيشن عربي عد ايفون كفايند ديفايس كحتا دو تدي ارادين يسيت وكو رادينا قيبتها تفيرفايغن واكا قدبي وفيرفاي قرستي قيبتها قدبي وحاواي اب ستورك واسال اركينا اب ستورك مركا قلو ابليكيشن ايمس ودقا يوحو ويدينا ادريس اب ستورك ايا قلينا اب ستورك مركا قلو مركا فيرنينا حواد لودينك ايو طليف كان مادام وعصوب يهي تان اون بيرسوناليشن اديس هاي سيمه ايو حاس وفيقده marka isticmaala liitar retrayde marka qaybta hadda markii sala markuu wuxuu soo qabsana apple id gaada marka soo qabsado application aad whatsapp oo kala ku bilaaba installation ina soo pass ku daya way gaadida okay hadda uu soo qabsaday qaybtaana whatsapp ayay raadina search for whatsapp واتساب كوا كان امركا واتساب ميسنجر كي جت ماركا دلهو ابل اي دي باسورد كيسو كويدينا و هو دا ساين ان تو كومبليت و هو ماركو بات ان ابل اي دي كولو خيرتو قيبت ساين ان كايا دورني ماركودا كولو خيرنا اوكي كانسل اسكدها و هرين هرتو كو خيرنا ايش امركا ابل اي دي يا غشنا قيبت كوري جيميل كايا قشانا انتنا باسوير كا بلاي دي اصوب ستا لغاربا كي تب تن ايا دهي عارا مركا بلاي دي مرحو يوسو حلمو وفيرنين واتساب كي يما شاقينين ابليكيشن كست واتساب كي دي ماان ابليكيشن كست دا انيا سود دكست دا اسكود داي ويقد دي دا وحيو بيدينا لطاي قيبلو يقانو قد ريفيو ريفيو كاس مركو كو بيدينا ادريسو كسي بيدينا اتو اوكي حاقل دميشان ساين ان انا دهال رب قيبتان كوبات دان مركا داي عواه ماشا سدان تمال ربين ساين انا دهال رب هال مر مركا جيميل كيو كوبلينا ابل اي تي اوكي باسوير كركواري توايو لوب بهاني هاي علامتان كيدي دان اهدات دورتي وحالو بهاينا دورتي ساين ان ساين ان ايا دورني كتب وكو حيرا قيبتا بلاي ديغا اب ستور كو حيراتي كتب ابليكيشن كفيرن ان شاء الله واكن هاد وحو ويدينا يا شيغا يا قيبتا انو يغو سوبان ديغي this apple id has not yet been used in iTunes store كي ملو استعمال كرو يلي هاي مركا ريفيو وافي ريفيو غايا غالي
تكريبي مركا قشت ودن كي وحيابو كو ويدينا أنا مركا هاد أدريس واسكا ديار صدي مقال كنت أنا بلاوي نوكو شي قيب سيفولت أكو إليكا تأدريس كي سابطوي كلي بس جوجل كايا قالي جوجل مركا قشت وحسير جوكو قاري فول أدريس ودن كاو باهنتا ودن كاس مركا أدريس كي لكي هلي كتب حا استعمالي تلافن نمبر كوف كاس مركا سكو جوجو تسالان قف ولالكا دو ماليزي جو أم تركي وكلو جوجو حتى أدريس كيس إنا ويدس حتى مهمة وهدي أكيلي ست تس أوكي وفي عنتاي هدي أنا كهيلي دين أما أدريس خوف حاجة هذا هني لكن خوف صاحبك حتى تلف النمبر كيسو تركي كداي ست وحصل بكرتا تلف النمبر ككلي بس مهم كوي أدريس كعادي وهاديك سنة فول أدريس تركي وكلك قري وهاله مركة ستريت لاين ون وهاله ستريت لاين تو وهاله بوستل كورك وهاله مركة أنت سيشت عاصمة دو كلوات قانا تركي وكله سدو كله واهستا ودن كن واهستا كواس إيزوا وهاله كرتا بس لامبر كيا كشانة أوكي عادو كوشقينا مرك مو بهنيت بو مرك أنا هاد سيدا سأديك سنة UK قشنا فول أدريس كهذا وقوة قارة سوق قرطي سيدا سوق قشنا وني شقينا كده أبليكيشن ولا سودك سنة وكان قيابة مرك الشيء ريفيو وصوب حي عدو حي سوق بسنة يونايتد ستيت قيابة أجري تيرمز أند كونديشن كا أوف كي أون إن هذا تواي مرك ورس وانكريني مرك انكريسيت يونايتد ستيت هتو اسكابتلا حطونا يونايتد كينغدوم و إغلانه قيادة سيوه سريجران وكان يونايتد كينغدوم كتب أدريس هذا قرطاء جرو هذه السنة كوليشن كمركة لوينا أونغريسا كتب نجستا ياته كان نجستا هذه وحقوس وبحاي مركة أدريس كحياواس وحقوس وبحايا نجستا وكان قيادة نادي سوساري marka wuxuu weydiinaa credit card iyo debit card hadii qof kaar heysataa tahay kaarkaada ku xirnay hadhowta application-ada oo lacagte waa la iibsan kartaa qaybtana ku xiri kartaa marka hadaan aniga nana ii dooran nan inuu ku doornaato waa dadan heysanin magaci data aan giriyo isla markaas soo qabsaday first name iyo last name Hassan Aden street ku hadii weydiinaa marka aniga qayb iska diyaarsaday street kaano class ka gashana Okay, street 1 waa gashtay, street 2 waa gudba. Street 3 ugu sii dara optional way uma baahna waxa gudba postal code ka gudba taamku magaalada igarbiya London agashana country wadanka إكلن واي مشان التليفون نمبر كايا قشنا إغرفر بركا وابو صدق وحيا باقا رمي دي توسي كري صوتو ايه او فو بيرسونال واقف شخصي او حياه بس اسكلي مركا ميدي توسي كري لكن سمي مدى قيباهي وادي توسا كدب مركا دو حياه بواب بحسدي نغستا ياندها وحيلت مركا ايسو اللاواني سو اركا دي وحق الدن وقال ايسو شيغا اركينا شالا مركا حارجينا ان اكتف لدوه وقو شاقينا لدوه ادى بستل كورد كوكول ايقو قبصدي مركا تريك سايز كاديك سناني بستل كورك بس دوغيستا بستل كورد اد وبدنا جيران اوكي بستل كورد لكو قرا او يو كي او كاله صوتو معنا كود كان هادو حيابان واخ ادي هادوبتي واخ ديبات كاي ايمانيس ما صوتو ادي كود كاين مولو ديراي حقتادين قف كاس او مدحيس تليفون كلا كاديك سنا بستل كورك او يو كي ada postal code kaliyadii sawto BA ana hata markaa wax ka shaqay sawto BA 8K
نمبر لي بدنا وقولي إنه حرفات جديدة يلاته قيابة بوستل كود كهدي وسو علي انت كالوالي صحي لكن كود كبوستل كود كحالة invalid واي مارك بوستل كود كلاي هذيك سنة أدى بيتكانو كلاي هذيك سنة حرفانا كابيتالا كدية يقدن Okay, نجستان تا. أتانا ميت كان بستل كور كاكلا كودايا وفيرنا مرك. Okay, why? ويدا ماي ويدا بلايدي completed مرك والا access غري كرا لمان أبل سيرفيسيس كي. كيدي بوحا دورنا مرك continue. Continue يا دورنا. هذا مرك application يا سود جسنا وفيرنا إنو يشاقينا ينكال. قايبت مرك أدريس كي قاب كاس أو بوح سكرتا. على غيابا علادا ضد بدن نهيساتو. و ادريس كاسي اما ابل اي دي سيده لو سو بيسته ما انت ام بهنيت قفنا مقال كان داو ستيب باي ستيب را و سوب سكرتا ابل اي دي مارك لودينا يو ودا وحير واسوغا او دمي هدا واتساب اكو كبلا و تجاوبنا واتساب كاسو دكسنا مارك انو شقينا يلاتا ان شاء الله واتساب ميسنجر واكنا جد كده بحر بحر لينو كبلاو. ممر ماشان حوالا ممر مكوسا أوريو أنا وكبحة وكوسو لابتا. مكاد ده حيو بيتينا باسويركي وابل اي ديجي. باسويرك ايا جلنا. كده بساينين. اوكي لان ورم ميجي. كده بحكو لابونا قيبتا بستوركي. مركا ماشان واتسا ميسنجرك. إنه بلا وارجين وسوحير ووريغا ويسو برني قاد required password مرول بباسوير كمو بانتاي مركا دي purchases اسو بنيسي مركا شاني تون ده قد بعمل ماكا ديگاني مس always هادي جراس كرهانا صوتو مركا ستهي ويديو مركا وحسو دكسنايو مركا شاني تون ده قد وحالاقيا مركا سوكال تلايف كاد قعمتي نوسو كجرين وفقال وحقول سود ده كار لكن requiring كان قيبتا اي مركا ستهي ويديو تاسا كوفي عان صوتو ايه هادي باسوير كادا تقانا اوكي و بلاوي بيتو عشا شدونا كاركيسين و بلاوي انتنو دي كوكو صوبان ديگا وكا قاب قاس ابل اي ديو صوب سكرتا وما سنتين داو شادو مقال كا داوتين ادي ادي وما سنتين